خىتاينىڭ ئەڭ چوڭ شەھىرى شاڭخەيدە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار تېز سۈرئەتتە كۆپەيگەنلىكى ئۈچۈن كارانتىنا قارارى ئېلان قىلىندى. ئىگىلىنىشىچە، بۇ شاڭخەينىڭ پۇدۇڭ رايونىدىن باشلاپ بۆلۈپ كارانتىن قىلىنىدۇ. ھازىرغىچە بۇ شەھەردە قىسمەن كارانتىنغا يول قويۇلۇپ كەلگەن. كرېملىن سارىيىنىڭ باياناتچىسى دىمىترو پېسكوۋ موسكۋادا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا رۇسىيەنىڭ ئېنېرگىيە باھاسىنى رۇبلى ئارقىلىق ھېسابلاش پىلانى ھەققىدە توختالدى. پېسكوۋ، ئەگەر غەرب گاز پۇلىنى رۇبلى ئارقىلىق تۆلەشنى رەت قىلسا، بىز ئۇلارنى ھەقسىز گاز بىلەن تەمىنلىيەلمەيمىز، دېدى. ئىسرائىلىيە، مىسىر، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، ماراكەش ۋە بەھرەيننىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئىسرائىلىيەدە بىر يەرگە جەم بولدى. ئىسرائىلىيەدە زىيارەتتە بولۇۋاتقان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېنمۇ يىغىنغا قاتناشتى. يىغىندا ئىران يادرو كېلىشىمى، رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشى، پەلەستىن مەسىلىسى ۋە ئەرەب دۆلەتلىرى بىلەن ئىسرائىلىيە مۇناسىۋىتى قاتارلىق مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، بەھرەين ۋە ماراكەش 2020-يىلى ئىسرائىلىيە بىلەن نورماللاشتۇرۇش كېلىشىمى ئىمزالىغانىدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروۋ غەرب دۆلەتلىرى ئۆزلىرىگە ئېمبارگو يۈرگۈزۈۋاتقان بىر مەزگىلدە، رۇسىيەنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ تارىختىكى ئەڭ كۈچلۈك سەۋىيەدە ئىكەنلىكىنى ئېيتتى. خىتاي دائىرىلىرى ھازىرغىچە رۇسىيەگە قارشى ئېمبارگولارغا قاتناشمىدى، رۇسىيەنىڭ ھەرىكىتىنى ئىشغال دەپمۇ ئاتاشنى رەت قىلدى. شىمالىي كورېيە مەركىزىي خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن 24-مارتتا قويۇپ بېرىلگەن قىتئەلەر ئارا باشقۇرۇلغان بومبىنى تەتقىق قىلىشقا قاتناشقان پەن-تېخنىكا خادىملىرىمۇ قاتناشقان بىر يىغىندا سۆز قىلدى. كىم دۆلىتىگە قارشى تەھدىتلەرگە تاقابىل تۇرۇش ئۈچۈن مۇداپىئە ئىقتىدارىنى تېخىمۇ كۈچەيتىدىغانلىقىنى ئېيتتى. بۇلغارىيە باش مىنىستىرىنىڭ تەكلىپىگە بىنائەن، شىمالىي ماكېدونىيە، رۇمىنىيە ۋە مونتېنېگرو دۆلەتلىرىنىڭ باش مىنىستىرلىرى پايتەخت سوفىيەدە ئۇچراشتى. تۆت دۆلەتنىڭ ھۆكۈمەت رەھبەرلىرى بىخەتەرلىك، ئېنېرگىيە، ئىقتىساد، سودا ۋە ئۇكرائىنا ئۇرۇشى قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلدى. ئىستانبۇلدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش جەمئىيىتى شەرقىي تۈركىستان ئىرقىي قىرغىنچىلىقى سەرلەۋھەلىك يېڭى دوكلاتىنىڭ تۈركچە نۇسخىسىنى ئېلان قىلدى. مەزكۇر دوكلات تۆت بۆلۈمدىن تەركىب تاپقان بولۇپ، دوكلاتنىڭ بېشىدا شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تاجاۋۇزىدىن ئىلگىرى ئومۇمىي ۋەزىيىتى، خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىش تارىخى، ئىشغالىيەتتىن كېيىن شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنغان ئىسلام دىنىغا ۋە مۇسۇلمانلارغا قارشى ۋەھشىيانە سىياسەتلىرى ۋە ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى سانلىق مەلۇماتلار بىلەن ئىسپات بېرىلگەن.